نحمده ونستعينه. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. بيشك تمام تاريخ الله تعالى كتب يتس مدد مغانشي يس الله تعالى هدايتي سخت تاسو گمراه کرن وول کان، یس گمراه کر تاسو ہدایت دن وول کان. بیش اس امیش گواہی دیوان کہ چھن کان معبود برحق سوائے اللہ اس کن چو یس نکان شریک چو. بیش امیش دی گواہی دیوان کہ محمد صلی اللہ علیہ وسلم چھ اللہ تعالیٰ سن بند بیت مسید رسول. پر اس بس اندر اور مطلع گروہ کہیں بیان کران سورة الفاتحة ان کی تفسیر ان پتر واتے آپ کہتے ہیں کہ اس ہدایت چھے تا ہدایت ان ساتھ مگان چھے اس ان ساتھ سورة الفاتحة سن در اس منام چھے. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. اہدنا الصراط المستقیم، اش منگا اللہ تعالی کہ اشکت رہنمائی اشکت ہدایت صراط المستقیم. اتن وچ اس پاتو سی ہدایت اس منگان چھ اللہ تعالی اپ من سے ہدایت اسن ہدایت و ارشاد، یعنی وقت کس واضح گتی علم سے گستار فکری کی صراط مستقیم کیا چھ ہدایت کیا چھ وہ اپ منگان چھ اللہ تعالی کی وقت کی ہدایت اس واضح گتی بیش منگان اس کی اپ من سے ہدایت و توفیق، یعنی پاتہ توفیق اپ کرتے کہ یوزن یہ وقت کی ہدایت واضح گئے اپ تک کرو عمل. اس اتھے پھر سمجھان کہ اخ شخص امس گھر گوڑ وقت آن معلوم کی تاکہ یہ واقع تک منزل جتر امس گھن آ مگر تیل کافی کن کہ ام سی وقت زان کہ اس وقت یہ معلوم آتل کافی کن منزلس نی وات بلکہ ضروری یل اخ وت پہ پکن لاگے اور ادے ہکی منزل مقصود وات واتن ہدایت دونوں چیز ون کہ وقت گھر معلوم آن ہدایت اور اخ پہ پہ انسان کیا پکن تھی سی گو یعنی رہنمائی وتہ ہن بیت پہ توفیق تر پہ پکن. ام پہ وچان اس زن اتن ونان کہ اہدنا الصراط المستقیم تو اس زن صراط صراط ونان وتہ تو اتن ونان اللہ تعالی کہ اس کر رہنمائی اس کر ہدایت صراط المستقیم سد وقت تو اس سد وقت تو اس وچان سد وقت کیا مراد سد وقت مراد سو وقت کہ ساروی کھت فٹ وقت آنزل مقصد سن وات یل سد وقت ونان کی وچان کہ سد وقت آسان سہ دون منزلن درمیان سد وقت آسان سہ اس زن بالکل ساری کھت فٹ وقت آسان اقرب اس زن منزل مقصد سن وات اور ام پہ یہ وچان کہ اس سد وقت تو امس نشاندہی کت پہ گی سد وقت کیا اس اللہ تعالیٰ منگان وچان اگر یعنی تھٹن الفاظ اندر کرو یہ ترجم تشریح کہ صراط المستقیم زن اتھ ون الشریعۃ التی جاء بها الرسول صلی اللہ علیہ وسلم، یعنی صراط المستقیم سو شریعت زن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوں ونو یہ صراط المستقیم یعنی اسلام اس تجار صراط المستقیم. ام پہ وچان کہ کت یہ کہ اک پھر یہ سمجھانے خطر کت پہ سمجھو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابن ماجہ اندر کہ نمبر حدیث عن جابر ابن عبد اللہ یہ جابر رضی اللہ عنہ روایت کران کہا دپان کنا عند النبی صلی اللہ علیہ وسلم اس اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش فخط خط پس تو مو چونچ اخ خط لگیا ان بعد وخط خط ان یمینہ وخط خط ان یسار ان پتر اس خط اگر لگیر اثرو ان پتر جوڑ کنت از لگیر دشن کی تھی ایک بات رہا کھول کی تھی کیا زلکی سن ما ودا ایدا ہم چھل کھٹ دل اوس تین پتہ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پان اس من کی کھٹ اس یعنی جس نے کھٹ گڑ چھوچ اپ من کی کھٹ پر تھو تھو پان کو پاسو پان اس فقال پتھرو فرمو خدا سجیل اللہ یا سچ اللہ تعالی سے کیا وقت سن ما ترى هذه الايه تم پت تلاوت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ آیت یوں شیر سورت اندر چھ الانام
نفر اتنے اندر نمبر آئے یوسف علیہ السلام فرمان کہ اللہ تعالیٰ وَأَنَّ هَذَا سُرَاتِ مُسْتَقِيمًا اور دیشے کا تشیر مین کیا سلزوا یوس مین وقتی آپ کی سلزوا فَتَّلِئُوهُمْ فَسْتُلْ بَلُّ عَدْ فَسْتَلْ وہ ایک دیشے سبن نہ آؤ کہ دیشے کا تشیر یہ مین وقتی سلزوا فَتَّلِئُوهُمْ فَسْتُلْ بَلُّ عَدْ فَسْتَلْ وَلَا تَتَّلِئُ السُّبُلَ تُلْ مَتَ بَلُّ عَدْ فَسْتَلْ یعنی تجاری وقت یوس حق سوش آخ یہ مختلف وقت این ورائی شد تو اس پر وقت ہے بات گمراہ ہی وقت آسان کی وائی ہے بات شدرت وقت اس آسان چیز کیا چیز آخ وہ ایدن اللہ تعالیٰ فرمانا وَلَا تَتْ تَجِبُ السُّبُلَ تُلْ مَتَ بَجُو بَدْ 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 فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِ بَسْ اَمْنِنُ وَتَحِرْ کیا بِكْرَئِ اللہ تعالیٰ فرمانا وہ یہ وقت بات چھے اور وقت چھے انسان چھکرا وقت فکر آوان یوان ڈالے کم سی واقعی اللہ تعالیٰ سن واقعی نصیحت کرو شاید کہ تم بنو پہزگار شاید کہ تم بچ ایک بار وچان اس حدیث پہ المستدرک للحاکم ترے ساس زٕ ہتھ اکتٲجی نمبر حدیث تتہِ یُس زن علامہ البانی رحمہ اللہ جلال الجنہ تتھ اندر شُراہ نمبر حدیث پٮ۪ٹھ انان چھُ أتھۍ حدیٖث متعلق ییٚمہِ ساتہٕ یعنی رسول اللہ یِم خطوٗط کھیٖنچ یِم خط لکیٖر کھینچہِ پتہٕ کٔرِتھ یہِ آیت تِلاوت تمہِ پتہٕ اَتھ منٛز آمُت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ہادا سبیل اللہ یہِ ہسا چھُ یُس یہِ وتھ چھِ یُس رسول اللہ نِشاندہی کٔر کہِ یہِ چھُ یعنی وتھ سید اللہ تعالیٰ سٕنٛز وتھ فرمو کہِ یہِ ہسا چھِ اللہ تعالیٰ سٕنٛز وتھ وَ ہاج ہِ صبر بیٚیہِ یِم وتھ یِم چھِ اللہ کُلہِ سبیٖل مِنہا شیطان ہر وتہِ پٮ۪ٹھ چھُ یِمو منٛز کیٛاہ اَکھ شیطان یعنی یِم وَتہٕ اِنصراط مُستقیٖم اللہ تعالیٰ سٕنٛدۍ وَتہِ وَرٲے سبیٖل اللہ وَرٲے باقٕے خطوٗط کھیٖنچِتھ یِم زَن یِم خط لکیٖر کھیٖنچِتھ اَتھ فرمووُکھ کہِ یِم ہسا چھِ وَتہٕ ہر وَتہِ پٮ۪ٹھ ہسا چھِ یِمَن منٛز کیٛاہ شیطان یَتھ او اِلٲہی سُہ چھُ دعوت دِوان تٔتھۍ وَتہِ کُن گوٚو کَران ذِکرِ وَتھ یُس ہِدایتُک وَتھ چھِ یُس زَن رسول اللہ صلی اللہ علیہ وسلمو ہٲو اُمتَس یِہوٚے وَتھ یُس چھِ أمۍ وَتہِ مُخٲلِف یِم تہِ تٔمۍ کھولٕنۍ وَتھ چھِ یِمَن پٮ۪ٹھ چھِ شیطان آسان یُس شیطان یِمَن وَتَن کُن چھُ بُلاو اَمہِ پَتہٕ وٕچھان چھِ یِہٕے ہِش کَتھ أسۍ وٕچھان سٔتمِس سوٗرَس اَندَر الاعراف تَتٮ۪ن چھِ وٕچھان أسۍ شُراہ نمبر آیت اِبلیٖسَن ووٚن یعنی اِبلیٖسَن ووٚن تہِ اللہ تعالیٰ ہَس یہِ کَتھ ییٚمہِ ساتہٕ اِبلیٖس اوس ژھانڈان ڈیٖل اللہ تعالیٰ ہَس نِش یعنی مےٚ درٛاو توٚتُے یَلہٕ مےٚ چھِ توٚتُے تِم مۄہرٕ یُتُے زَن یِم لُکھ بیٚیہِ یِم نَیہِ سَر تھوٚد تُلنہٕ مُراد چھُ قیامت کِس دۄہَس پٮ۪ٹھ دی مےٚ مۄہرٕ مگر اَتھ منٛز چھِ اِبلیٖس چھِ أمۍ وۄنۍ اَکھ کَتھ اَتٮ۪ن تہِ کیٛازِ یہِ چھُ دُشمَن اِنسان سُنٛد أمۍ وۄنۍ کَتھ اَکھ اَتٮ۪ن تہِ کیٛاہ وَنُن لَکُم سِراط اَکَل مُستقی أمۍ وۄنۍ شاید اِبلیٖسَن کَتھ بہٕ ہَسا بیٚہمہٕ ضروٗر أہٕنٛدِ خٲطرٕ چانہِ سٔتۍ وَتہِ پٮ۪ٹھ یعنی یی دۄہ یہِ دی نہٕ سٔتۍ وَتہِ کُن پَکنہٕ اِنسانَس کیٚنٛہہ أمۍ چھِ اِبلیٖسَن ووٚنمُت تَوَے چھُ وجہ یِہوٚے کہِ اِنسان ییٚلہِ یہِ صراط مُستقیٖم یَلہٕ ترٛاوان چھُ اَمہِ پَتہٕ چھِ یہِ کُنہِ تہِ وَتہِ گُمراہ تہٕ گُمرٲہی نہٕ گژھُن آسان تِکیٛازِ أمۍ چھِ اَصٕل وَتھ یُس ٲس اللہ تعالیٰ سٕنٛز وَتھ یُس زَن صراط مُستقیٖم یہِ چھُ یَلہٕ ترٛاوان اَمہِ پَتہٕ وٕچھان چھِ أسۍ کہِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تِم ٲسۍ صراط مُستقیٖمَس پٮ۪ٹھ اللہ تعالیٰ ہَن تھٲیِتھ اور تُہۍ چھِو وٕچھان اگر تُہۍ وٕچھِو 36 سوٗرٕ یاسیٖن اَتھ اندر وٕچھِو تُہۍ ترٛیِم ژوٗرِم آیت أسۍ وٕچھان اَتھ منٛز اللہ تعالیٰ فرماوان رسول اللہ صلی اللہ علیہ وسلمَس کُن اِن نکا لمن المرسلین بے شک چھُو تُہۍ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تِمو منٛز یِم سوزنہٕ آے یعنی پیغمبرو منٛز چھُو تُہۍ علی صراط مُستقیٖم تُہۍ چھُو صراط مُستقیٖمَس پٮ۪ٹھ گوٚو صراط مُستقیٖم چھِ سُے وَتھ یُس وَتھ ٲس کٔرمٕژ اختیار رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوٚو اَسہِ چھِ تَران اَسہِ کَتھ فِکرِ کہِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وَتھ یُس زَن چھِ صراط مُستقیٖم مُسلمانَس یِہوٚے وَتھ ژھانٛڈ ژھانٛڈنی یٲژ نہٕ کیٚنٛہہ ژھٲنٛڈِتھ پَتہٕ اَتھ پٮ۪ٹھ عمل کَرٕنۍ تہِ اور ییٚمہِ پَتہٕ وٕچھان چھِ أسۍ اِکا تہِ وٕچھو تُہۍ اَتٮ۪ن تۄہہِ فِکرِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صراط مُستقیٖمَس پٮ۪ٹھ اَمہِ پَتہٕ وٕچھان چھِ أسۍ یُس یہِ قرآن چھُ یہِ قرآن تہِ چھُ یہِ چھِ اَکھ وجہ یہِ چھُ سبب بَنان یہِ قرآن أمِس مُسلمانَس کہِ أمِس کَرِ اَمہِ ذٔریعہِ اللہ تعالیٰ رہنمٲیی کوکُن صراط مُستقیٖمَس کُن أسۍ چھِ وٕچھان یُس زَن پوٗنٛژِم سوٗر چھِ المائدہ اَتھ منٛز وٕچھان چھِ أسۍ 15-16 نمبر آیت اللہ تعالیٰ وَنان یا اہل الکتاب اہل کِتابَن کُن کَران اللہ تعالیٰ کِتاب اور تَمہِ پَتہٕ برٛونٛہہ کُن اللہ تعالیٰ وَنان اہل کِتابَن دَپان چھُ قَدْ جَاءَكُم مِنَ اللّٰهِ نُورٌ وَكِتَابٌ مُبِينٌ بتا تہِ کٔژو او تۄہہِ اللہ تعالیٰ سٕنٛدِ طرفہٕ روشنی یعنی ہِدایت
منی تبا اردوانا وش اللہ تعالیٰ کیا فرمان اللہ تعالیٰ فرمان اللہ تعالیٰ کی ہدایت کران ام دی ام کتائی بھی دی قرآن کی دی منی تبا اردوانا تس شخص جو دن تسنز رضا منی پت پت آجے کیا اصل چھے رضا منی تسن تھان یعنی سے رضا منی تسن تھان بند قدر جی تھان سو وقت یا وجہ پر پنی پر اللہ تعالیٰ رو قدر جی قدر جی آسف اکا انسان اندر کی نشی اللہ تعالیٰ کس میں رو پر تھان ضرور یہ سوا یہ وجہ دری یا پر پکنے سوا اللہ تعالیٰ اس رو گئے ویدر جہاں اللہ تعالیٰ فرمان یا تیبی اللہ منی تبا عجزوانا اللہ تعالیٰ سے رہنمائی کران ان ذریع انہیں کتائی ان ذریع تس تو جن پر پر سکانا کہ اللہ تعالیٰ سے رضا سبلا سلامی سلام کی حبت سلام کیا ہے جی؟ ہر کہ حبت تو جنت سننی سے سلام کی حبت یعنی تم ذریع واقعی سا کن جنت سننی وَيُخْرِجُهُمْ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ بے کڑے اللہ تعالیٰ امن ای گٹو کٹھے روشنی کن ہدایت سکن بے اذنے پہنے کی جارت وَيَهْدِيهِمْ إِلَى صِرَاطِ مُسْتَقِيمٍ بیکر اللہ تعالیٰ رحمتہ علی امن کا کن صراط مستقیم اسو گواٹت سلام فکری اگر اک شخص اگر اک مسلمان کی وسان چھو کہ صراط مستقیم یا اللہ تعالیٰ نے بون یا پھر ونار کی صراط مستقیم اللہ تعالیٰ منگا کے اپ سورۃ الفاتحہ اندر اگر یہ صراط مستقیم تھانا چھو اللہ تعالیٰ منگا چھو تے بھی یہ ضروری چھ نی کہ کہ قران چھو یہ سب پر یہ انسان اس پہ ایمان آئی اور پتہ اپ کیا عمل تھی کرے املائی تو وچھو اللہ تعالیٰ تمس انی گٹو مت تمس بندس کرا نیوان کا کن ہدایت اس کن بے سرم مئی کرا کو کن صراط مستقیم اس کن اور ای طرح ذکر امس مسلمان امس انسان چی اللہ تعالیٰ کن کتاب رکن تھاوی یہ بناون پیشوا یہ بناون امام بے بناون رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی نری ہمیس صراط مستقیم اس کن بوجھ ایم پاس اچھان چیز اگر یوس اگر اس مختصر کور اللہ تعالیٰ سبون یہ یا اللہ اس کا صراط مستقیم اذن چھ تا فون کا کیا رہنمائی اس کا ہدایت ہے تو یہ جو ایک پر جو سمخ سر اتن کی اذن صراط مستقیم مگر ان پر نشان سے پروکل اللہ تعالی ان صراط مستقیم کی تفصیل دی بیان کر اس میں اپ اس اللہ تعالی کو طریق کتاب کر لو کلام کر لو اچ سر کو بلی سکھائے تو جو یعنی سنی چھ انسان مختصر کام چیز پڑھوں ایک نے ذہنس منش پیوان ایک کا یہ مقصد چھائی کر چھکیا جلی پت ایک پت ایمی تفصیل بنو ایم سن ذہن چھو شو پاسا تھاوا ایمی کی تفصیل کیا چھے ایمی وہ ایتے چھو جان چھو اتین آگوڑ مجملن یعنی مختصر آو خلاص بیان کرن صراط مستقیم مگر ایم پت چھو اللہ تعالیٰ ایم صراط مستقیم اس تفصیل دے بیان کر سکیا چھے اللہ تعالیٰ ایتے فرموان صراط اللذین عن انتا علیہ تمن حضوات چھو تے اکن کی پوچھ بڑا صراط مستقیم ان کا رہنمائی پاچھے تے مرائی میں کا ہدایت کمن کمن ہند وچھ صراط الذین ان انت علی تمن ہند وچھ کا رہنمائی یمن کا چھ شکر مت کیا انا اللہ تعالی منا یمن کا چھ انام پر مت تمن ہند وچھ کھا اور اس طرح سان کی انام یمن پر مت اللہ تعالی تمن وقت تم کم چھ اور اس شان قران چھ اس کی جائے ایمی چھ تکسری کران وضحات کران کم کم روح چھے یمن پیٹن اللہ تعالیٰ نے انام چھا ورم ایتر مچان چھے یہ ساتھ سورة النساء سوری مسور اس چھے کن ستت نمبر آیت آخر مچان چھے ایت اللہ تعالیٰ فرموان ومن یتی اللہ والرسول یو زنے اطاعت کری اللہ تعالیٰ بے رسول صلی اللہ علیہ وسلم سن فَقْلَائِكَ مَعَ الَّذِينَ پس امہ سکے تم یم آسن تمن سوئے کمن سوئے ان ام الله عليه یمن پر اللہ تعالی چھ انا فرم کم چھ تو من النبیین کم انبیاء علیہ السلام گو چھن چھ گڈنا کتن اللہ تعالی ذکر کران کہ یمن پر اللہ تعالی نے انا فر تم کو ہے انبیاء علیہ السلام گو تمن ہن وقت چھ منا کیا تا وجہ کہ انبیاء علیہ السلام ساری اسرات مستقیم تم حق ہے گو اسی تم نے یہ ہے کہ چھن چھ اللہ تعالی فرمان فرمان یوس اتو اللہ تعالی کی کتاب کہی بے رسول صلی اللہ علیہ وسلم کتاب کہی بس ہم گئے تم ہم کو سے جاتن ما اللہ جن ان ام اللہ علیہ اما تم تمن سے یم پر اللہ تعالی نے انعام کو من النبیین یم دل نبی چھ وقت دی بے کو پے جو ہو پکی بارش اپ سا
محفوظ ونس متعطا بس بوت تصدیق کرم والی متعطا کی صدیق بول کوئی زور تھی تکا صدیق بول تکا تصدیق کرم تصدیق بول پیدی پوز مان تصدیق کا چھونا ملے پیدی پوز مان جاتا بول آپ کیا بنا چی کیا بول تصدیق زبان سے کہے تصدیق پیدی پوز یہ جو پوز دل سے کہے پتہ اعتراض آپ کے منو دل سے کرم تصدیق پوز مونن پوز اور پتہ یہ عمل تھی گئی اتھ پیدی پوز پتہ یہ عمل سے کرا تصدیق آس کہ واقعی یہ ہے سچ پوز وہ یہ تو نشان کی صدیق چونکہ ایسے شرام فکری واقعی یم حقیقت اس میں صحیح طور تصدیق کرن حق عمل سے صدیق آس اشنا اوشان اگر تی وچو اشنا اوشان کی جو زن یہ تن صدیق آوان میں اسی ساتھ منان چکے ہیں تمن حضوا یمن پر تو کیا انام کو آس انام یمن کرنا آو آس دے انبیاء موسا اس پتہ تمہیں حق اس پر توحید اس اللہ تعالیٰ سن فرمان مطابق زندگی اے پتہ آوان میں صدیقی یمن پر تمن پر سر روزن آمرا یمن پر انام کو مجھے اللہ تعالیٰ تم کو مجھے تمہیں صدیقی تحصیق کرن ہوئی اس کیا ہم تحصیق کرن والے مجھے انسان کے سنان چھے اس مانا اکثر چھتی مسلمان منان ابو بکر رضی اللہ عنہ کیا بنا چھے الصدیق کیا ہے سوز ساری خود تصدیق کرن ہوئی فور تم سوئے ہم دنیا کیا یعنی بنان صاحب چھو صدیق تاس وجہ چھے حدیث من چھو آمد کی وہ یہ سال ہے جتن ایوہ نام چھے کہ صدیقن ہم انہیں تمام سے جسا روزن یمن یمن پر انام آو کارنے تاس من چھے انام یمن کارنا آو تاس من چھے اب بکڑے صدیق رہتے تاس من امام اللہ حق وہ سوو صدیق واقعی وہ یہ جن چھے منا کی حقیقت اس من اب بکڑے صدیق رہتے ہیں اس واسطہ سے پر سو اس ساتھ اس راپ مستقیم پر اکتھال سوئی واقع کہ سب اس تنکی واسطہ سوائی پر سراط مستقیم پر مجھتے اب بکڑے صدیق رہتے ہیں یہ تنکی ایک مقصر بڑھے کہ یہ کاس کے ایمیس کی پرش اب بکر صدیق رضی اللہ عنہ ناب کیوں صدیق کیا اسی کچھ بنا اشان سلسلت الاحادی صحیح ہے آسندہ سے تریحات شنہ مدرید ان آئیشہ اس آئیشہ صدیق رضی اللہ عنہ روایت کرا کالا تبا لما اسریا بن نبی صلی اللہ علیہ وسلم ینکاتا راست سر آو کرنا آمن یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم الى المسجد الاقصى مسجد اقصى انسان یہ کس منان چھے یعنی ان چھے زہر سے اخ گو اسراء تو تخم سے اخ گو سفر کی استاد گسان چھے یعنی مسجد حرام پر مسجد اقصى سے اور تین پت پت مسجد اقصى کٹھے ہر کن تخم نہ میرا یعنی اسن ہر کن کھئی کوئی اس میں سفر ہو اس راست کی تے اسمنا اسراء یہ تر اوچان چھے جھکا دپان اکادن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخ سفر سے راست کی سنینا آئے اور این پتر کٹ پیٹر کل مسجد الاقصى یعنی کٹ پیٹر اسریہ بن نبی صلی اللہ علیہ وسلم آئیت الرس کی سر کرنا میں کل مسجد الاقصى مسجد الاقصى سے اصبح یتحدث الناس بذلك سبحان اس لئے لوگ امیش کات کر رہا کہ اس پر پوچھ دری یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم شفر مان حدد ناس پس مرتد گئی لوگ کی ممن کانو آمنو بھی تمام جمودن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان ہو ان مرتد گئے کی بوجھ کیا یہ تو اس پر یہ اس ازمائش کیا ایمان تھا مانو اس پر کی تھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم منائے شو وہ انسان پوچھان چھے دپانے کا فرطت دنا کم من من کانو آمنو بھی پس مرتد گئی کہ لوگ تمو من تیمو ایمان اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرمت وصد تکو ہو بے اس کے مصدر کر پس کہ وہ مرتد گئے ہو کیا کو وَسَعَوْ بِذَلِكَ إِلَىٰ أَبِي بَكْرٍ رَضِيَ اللَّهُ عَنْهُ اُمْ پَئِ یہ کاس کا کاس توئی اور بکر صدیق رضی اللہ یعنی پر چی کیوں انہی ساتھ کی منع این پاتے فقالو پس امو کیا ہوئی امیس اور بکر صدیق رضی اللہ حل نا کا الہ سوال ہی کیا چاہیں خطر چاہیں ساتھ اس کن کی انہیں مراد سے من کھائی چاہیں تب بچا گئی کس دن سے انہیں اندر من بل اسی کی کیا دلیل گئی کیا یزعم انہ اسری بہ اللیلہ اسی خیال کرا اسی گمان کرا اسی ونان چون ساتھی یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی ونان کیا تھا اور آپ کی سوار کرنا میں الہ بیت المقدس بیت المقدس کال اس کو بخش دیر سے جاؤ ایمان ہوتا مسلمان شیعہ ایتر مشاہ کال اس کو بخش دیر سے جاؤ من مرتبا جواب من اس اوہ کال آجال اس برکت نتا دی نو نو کیا تیم ہونا ہے کا یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونہ ایک آس کے راستے سے یہ آسکوت دینا بیت المقدس میں قالو نعم امو دفعت آس
pasti menyikap. Kala, misalnya mana kau pakai sedih kerana tuan tuan, lain kala nak kala dari. Agar tiada unmut os, agar tiada unmut os, lakukan sedekah, kata si pun terjadi os. Kalu, amu bukan suar, awak tu saya dibuhu, kau tu suka sedih kerana, anak mudah berlayla, tiada tu rahsia. Ila baitul maqdis baitul muqaddas tay wa ja aqabla an yusbiha bi awaqas in ruhi subuh kayni in subuh ruhi awaqas qatanti kara qala nam qatat a usat tanti kara kya ye inni la usatiquhu fi ma huwa abad min dalik beshak butu tanti kara in sayyid rasulullah sallallahu alaihi wasallam ta man tus el qatdur kya hu usatiquhu bi khabar as samaa'i fi qalbatin awraq بچھلے تصدیق کران اسمان پر خبر یوان صبح ہے اشام یعنی شور دور اللہ تعالی کا خدائی کی تصدیق کا خبر یوان چھ بچھلے تصدیق کراتا فلی ذلك سمیا ابو بکر الصدیق انی مجبا نا کر ابو بکر صدیق تو کیا صدیق کیا دین کرنا تصدیق وہ ونے چکا تھی کہ یہ میں صدیق یوں آسان چھ ہم نے حضور وقت چھ اس بنا اللہ تعالی اشاد ہم نے شاید ہم نے چھ کیا اللہ تعالی نے انعام اور वो याए एकात मंदिर कई बार पूछवान पे सरकार की आयत अंदर इस सूरह निसा अंदर छे कि अंदर या वन की उस्ताद के अल्लाह तआला सुन बे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम सुन फलाइक अल्लजीन अनअम अल्लाह अलैह पसंद गए तब यम तम से जा अपनी मन पे अल्लाह के नाम को मिन नबीयिन नबी व सिद्दीकीन बे सिद्दीक व शहादा बेकम शहद क्या है تم چھو گواہی دیوان اخت کٹی واقعی اللہ تعالیٰ سن دین چھو حر اور تم چھو زی سوٹی دیوان کی تم چھو پہنے زو سوٹی دیوانی گواہی وہ ایتن مشان چھو شہدہ تمن حضی تمن پٹی اللہ تعالیٰ سن اینان تمن حضوہ وصالحین بے صالحین حضوہ نیتن حضوہ اللہ تعالیٰ فرمان وحسن اولائی کا رفیقہ اور بہترین چھو ام ساتھی آتھی کے بار یعنی تم مطلب کو یوس اللہ تعالیٰ سے اطاعت کریں رسول صلی اللہ علیہ وسلم اطاعت کریں تمہیں دی اللہ تعالیٰ اور تمہیں اطاعت انبیاء علیہ السلام تمہیں دی اللہ تمہیں اطاعت صاحب تمہیں سے صدیقن سے شہدان سے صالحین سے ایتن اللہ تعالیٰ یہ فرمان ان پر پوچھان کے کہ واقعی اصل چیز کئی میں کہا اتیا اب بکر صدیق رکھتے ہیں واقع جو تنیو تس اب بکر صدیق رکھتے ہیں محبت صحیح اور کہنے کے ایک لوگ کا دعویٰ اکثر ابو بکر صدیق ٹوٹ مگر ابو بکر صدیق تن سے اگے تن قبول آتا ابو بکر صدیق تن سے طریق دین پر پاکوں سن قبول آتا کہ ایشو نہ آتا ایشو اپ ان سن ان شخص سن یہ کارن جو سوری اپ دا اگر یہ کوتا کی دین سے وہی دے ہے ہنسا کہ یعنی نہیں کہ تو کہ اپ شخص سے ایک شخص سے محبت حالا ایک آسان ان سن کی ذات کر اور ابو بکر صدیق تن سے تمام مزہ یمن متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو میں پاس رندو اوہد طریق کیا ہے اب اس طریق طریق پر جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم من من اور ایک بار پشان کی تنکی کا بخاری سندر کی حدیث ترسا شہد عرشی سمر حدیث ان انس اس انس رضی اللہ عنہ روایت کران تبا ان رجلا سعر النبی صلی اللہ علیہ وسلم انساء کہ ایک نفر حضر پر سوال رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیام سمتن حقا پاسین کو عرض مت افتا قیام کر گئے اس پتہ چلتا کہ قیامت کار گئے تھی کہ وہ نہ اللہ تعالیٰ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس لئے اللہ تعالیٰ نے امارات ہی شو انہیں امدر نشینی علامات بنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلکہ یہ کار گئے برابر پاس وقت گئے تھی آل من نے کوئی اور ایک بچان سی کہا کہ انسان ان شخص ان کو عرض قیام کر گئے تھی وہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن توجہ مقصد قیامت کار کا ٹکٹ ایک دو ان دو اللہ تعالی ان دو بیت ٹکٹ کر دو مگر اصل مقصد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا جس کو ہے فرمایا وما عادت تبہ تے کا تیار ہے ان کو در تے کا چیز تیار ہے ان کو بول کون ان کیا ہوں لا شیا کی ہے کچھ کیا ان کی صحیح سواد ہے اتے پتہ نہیں بے منا تیار ہے ایشن کی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تے کا جی تیار کو ان کو در قیام کو در دبنا کام کیوں نہیں ہے دیگی جائے چھانے بخائے رکھو شہساس اکتا اکتا نمبر حدیث تے کون ہاں اے مون قولا ما عادت اللہ من کثیر صلاة اے مون اے صحابہ تو تو پچھر کو در قیام کو در زیا
چاہتا ہے نماز تیار کی یعنی نفل سن زیادہ پہ مسجد ولا صوم بین روز یعنی زیادہ روز چھ نفل تھا مسجد ولا صدقہ پہ چھ زیادہ صدقہ کرنے کی یعنی نفل فرض گوئی چھ ونا اگر مشن کرم جو تیاری کی الا انی احب اللہ اس پر بخاری 386 نمبر حدیث مگر انی احب اللہ و رسولہ مگر بس چھ بے شک محبت کران کا سے اللہ تعالیٰ سے بے تصنیف رسول صلی اللہ علیہ وسلم ایمنی کتھا این پر کیا فرمات حفاظ این سنو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخر کہتی انتا ما آمان احباب تا سا سو تجھ سوئی یو سے دوار واس جس رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوار تا مگر بائی مینہ دوار گون کتی اسی ماں کچھ نے چون تاشر کوتا آسانو پر پنیس کسی یہی بتا پنیس ایمان سکھ دیوانا پاتن تا کسی بیش رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت حتا این خطا گیا ابو طالب پھر تے پاس پر بول مگر بچ چھک نہ دماغ رکھ دماغ کو بچھ چھکا کی کہ اصل چھ پاس محبت دے کاس وہ ایتن چھان چھکا کی اے پرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا فقال انت ما من احببت صارت تنسى یوسف محبوب چھ تبا قال انا تبا انا رضی اللہ عنہ اس کا نام سے سنو فما فرحنا بشيء فرحنا بقول النبي صلی اللہ علیہ وسلم تبا اس تو کہیں کل چیز سے چیز خوش یوتا اس خوش کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان سے انتا ما من احببتا اس رسول اللہ کو فرمان سے شکتا سے اس سے دور تبا انتے کہتے ہیں سنا روش کیا ہے کہ تا سو یا صحابہ در پتا اشکر محبت پور پور کا سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمہنا تمہنا مجمعان کی درولی کی اصل خدمت کا سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے اگر اجوک مومن جس یوتی پاس کے وقت نہیں اگر سجی باتی اللہ تعالیٰ کی اطاعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی اطاعت پائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت آگی صحیح محبت صحابہ نے طریقت کر پائے صحیح محبت کے منتج آگی آج سن فران شاہ کہ ان اس دیر اللہ تعالیٰ بنائے اس رفیق ساتھ کی امن بخار کر چاہے قرآن کی گواہ حدیث کی شاعت گواہ اب ایسا بان دبان انا سیتنو ایسا کہنے کل اس چیز سے یور خوش یوتا ایسا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوش قال انا دبان اپنے پاتے مشاوان تبا فانا احب النبی صلی اللہ علیہ وسلم انا بلکن تبا پاس کسن دور خواہ محبت کرام سکا سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے و آبا بدر بن کرام محبت کا سے و بدر صدیق رکن سے و عمر بن کرام عمر رکن سے محبت و ارجو من چکم میر بھی ان اکونا معہم کی باعت امری سے مشتاق مانا من چکم میر کی باعت امری سے کیا رہی دی خود بھی ایاہم تجاہی میں صرف امن سے کیا محبت اے محبت سے سعادت امن سے و ان لم اعمل بھی مثل اعمالهم اگر جن میں عمل کر امن بھی عمل کی اس کیا ہو سری کس پر اس طریق کیا ہو اس کو ونم چکارا جکی واقعی اگر اکاس کی مطلب مطلب اللہ صرف نے انعام کو یم دلائے انبیاء علیہ السلام اور تین پر امشان سے صدیق شہداء صالحین امن پر اس اللہ صرف نے انعام کو ایس پی واس فانی مشی کی صراط المستقیم کمن حضبات چھتے ہیں تل کو طریق ایک آس این پاک اچھان سے جی کہا کہ اس دن وہ امت چھے مسلمان کی امت آپ تو امت سے لیش بنام چھے امت آر کو بلن کی یا تک ہو امت الدعوہ امت الدعوہ کو یوزن تمام یو چاہے یا کمتس من مسلمان چھے یا غیر اس لئے سارے سے امت یمن کن عام سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرتبہ پر کو امت الاجابہ امت الاجابہ گئی پر سو امت یا لوگ قبول تمنہ وہ انہیں مسلمان بنان چھے یوزن امت مسلمہ یا کس بنان چھے یوز امت مسلمہ چھے اور اس پشان سے یا سے کئی سائے سور مان سے ترگے ترگے سراط المستقیم کا یہ خلق ملت گڑ بڑ ہوگا فکر ہے کہ مطلعان سراط المستقیم ہے شتر مگر اصل چھر کہ سراط المستقیم کیا چھن واجیا سراط المستقیم چھو واجیا مگر مکنہ ہی اچھن پہ مک اچھن پہ مک پہن مجھان سن آس کر آس کن کام یہ لئے سراط المستقیم اس بنو سراط المستقیم چھو واجیا مگر اس ہر آس دپان بلزوز چیز بلزوز چیز چھے کہا نہیں آر چھے چھے پہچانا کی اچھا چھے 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 کہا پہچان چھے اچھا سرات مستقیم اس پر تنکی و مجھ سے اتنی فکر تیتر یہ ساتھ اچھا چھے
نمبر في مريض دصار شهادة حتى نمبر مريض يوسف بوشان شهاديث إن شاء الله تتذكركم في كباخ السبجو جلعي فقط يمو أحاديث سوي يمو آيات سوي عدد شكل يمسلمان باربا الله صلى صراط مستقيم مغان شئ من خلاية فقط كس فرق دهشان يكي صراط مستقيم فرق كملو إشان كهذه صراط مستقيم يتا أهم شئ يتا شئ أمي نشان دمي كهذه كس نشان دمي شكل قتل واقعي كي يحب بس كتل بقان شوز يحب بقاف بس كتل بقان صراط مستقيم كهذا نتكس إصراط شكار نتكس بيكيني أنس نتيجة إن كي يكس شكار تمن سبب مهاتن هن تمن خرافاتن هن إنسان هن أيدياتن هن تسال إذا خلاص في يكس فلسفة شكار يكس تياسي تصوف شكار يكس ويهم دلائم جمار من شكار أمشي نسان بيكي وتاوي شيء ضروري بنا إن شاء الله تعالى يكون بروكن كي يكون صراط مستقيم أهم شيء كي يكون شيء أهم كي مشان نيجي كي يكون كي صراط مستقيم كار وانا الله تعالى توفيق من يسوع الحارم سلمان أكبر نين حارم سلمان أكبر نين صراط مستقيم